6 ماہ بندیگی ڈاکٹر ماہ رنگ بلوچ و بلوچ یکجہتی کمیٹی ءِ دگہ قیادت ءِ ہشتمی پیشی مروچی کوئٹہ ءِ ناشرکاری گرودار ءِ آمدگس اے ٹی سی ءَ بوتگ۔ اے رندا بی وائی سی ءِ راہشون ءَ ہوار ڈاکٹر ماہ رنگ بلوچ پولیس ریمانڈ ءَ ابید جوڈیشل ریمانڈ ءِ سرا جیل ءَ دیم دئیگ بوتگ۔ ژوب ءَ گورنر بلوچستان شیخ جعفر خان مندوخیل ءِ رہائشگاہ ءِ سرا تیرگواری ءِ افسوسناک ویل پیش اتکگ۔ سئے نودربر و دو پولیس اہلکار ٹپی۔ پولیس بنشون ءَ اے یک افسوسناک ویلے۔ تفصیلات ءِ ردا رہائشگاہ ءَ ڈیوٹی ءِ سرا تعینات پولیس اہلکار ءِ دستا لوڈ شدہ آٹومیٹک گن ءِ سرا لگتگ۔ آئی ءِ نتیجگ ءَ تیرگواری ءِ زد ءَ موجود گورنمنٹ بوائز ڈگری کالج ژوب ءَ سئے نودربر و دو پولیس اہلکار ٹپی۔ کوئٹہ چیمبر آف the commerce ءِ پیسرگیں حاجی فدا حسین دشتی ءَ یک ڈلی ءِ ہمراہی ءَ ایران ءَ تہران chamber of the commerce, Karman chamber of the commerce و اصفہان چیمبر آف the commerce ءِ واکداراں گوں گند و نند کتگ۔ اے درگت ءَ بارڈر ٹریڈ و بیپار ءِ بابت ءَ گپ و تران بوتگ۔ ڈل ءَ اکنامک کمیشن ءِ دیوان ہم بہر زرتگ۔ بیسیمہ ءَ گوستگیں ماہ ءَ ترندیں گوات و ہورانی سبب ءَ لین ءِ کھمبہ ءِ کپتگ و نوں کھمبہ لگتگ۔ ٹرانسفارمر ناکارہ انت۔ کھمبہ ءِ کپگ ءِ سبب ءَ نزیکیں دمگ لین ءِ پجارینگ ءِ عمل ءَ متاثر انت۔ دمگ ءِ جاہمنندانی گوشگ انت کہ کساس 2 ماہ بیت، بلے انگت ءَ کیسکو ءِ واکداراں نوکیں کھمبہ نہ جتگ۔ صحبت پور ءَ محکمہ ایریگیشن ءِ افسرانی نااہلی ءِ سبب ءَ ماجوٹی شاخ و اوچ شاخ ءِ تیل ءِ آپ نہ بوگ ءِ سبب ءَ زمیندار پریشان انت۔ آپ ءِ کمی ءَ ہزاراں ایکڑ برنج ءِ کشار اثرمند کتگ انت۔ کراچی شہر ءَ 15 بگر داں 18 کلاکانی لوڈ شیڈنگ ءَ مہلوک تکانسر کتگ انت۔ شہر ءَ لین ءِ دراجیں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ نہ ایوک ءَ لس مہلوک اثرمند انت، بلکہ بیپاری طبقہ ہم اثرمند انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ بل حد ءَ چہ گیش دیم دئیگ بیت، بلے کلاکانی کلاک لوڈ شیڈنگ کنگ بیت۔ سجاول ءِ میتگ رمضان ملا یکے پرائمری اسکول ءَ ہار ءِ آپ ءَ سر بوتگ۔ چریشی سبب ءَ چکانی وانگ و زانگ اثرمند انت۔ اسکول ءِ توکا کساس 5 بگر داں 8 فٹ آپ جمع انت۔ کشمور ءَ ہار ءَ پد وردنی چیزانی نہاداں مزنیں کساسے ءَ گیشی بوتگ۔ دومی نیمگ ءَ آرت ءِ نہاد آزمان ءَ سر انت۔ کشمور و آئی ءِ کش گوراں آرت ءِ یک سیرے 120 کلدار ءَ سر بوتگ۔ چریشی سبب ءَ لس مہلوک و پوریاگر طبقہ پریشان و تکانسر۔ مزن وزیر شہباز شریف ءَ پاکستان اسٹاک ایکسچینج ءِ 100 انڈیکس ءِ 160,000 پوائنٹ ءِ تاریخی سطح عبور کنگ ءِ سرا اظہار مسرت کتگ۔ ملک ءِ معیشی استحکام ءَ پد معیشی ترقی ءِ نیمگ ءَ گامزن انت۔ انشاءاللہ انی معاشی ترقی ءِ سفر تیزی ءَ چہ برجاہ بیت۔ وزیر دفاع خواجہ آصف ءَ گوشتگ کہ ممکن انت کہ قطر ارش ءَ پاک سعودی معاہدہ ءِ مذاکرات ءِ عمل تیز کتگ۔ سعودی عرب ءَ گوں دفاعی معاہدہ قطر ارش ءِ رد عمل گوشت نہ کنت۔ دفاعی معاہدہ ءِ گپ بازیں وہد ءَ برجاہ انت۔ مئے افواج سعودی عرب ءِ سرزمین ءَ موجود انت۔ اے ڈل ءَ چہ دفاعی تعلقات ءَ باقاعدہ معاہدہ ءِ شکل دئیگ بوتگ۔ ہیروشیما و ناگاساکی ءَ پد ہچ ایٹمی طاقت ہتھیار کارمرز کنگ ءِ حق نہ انت۔ آل سندھ امپلائز یونین ءِ جار ءِ پد جیکب آباد ءَ ہم جتائیں گلانی سرکاری ملازماں وتی لوٹانی منظوری ءِ واستہ زہرشانی درشان کتگ۔ ملازماں سرکاری کارگس کبل جتگ و اے ڈی سی چوک ءِ سرا نندانک جتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ دانکہ مئے لوٹ منگ نہ باں، زہرشانی برجاہ انت۔ مقبوضہ جموں و کشمیر ءِ دمگ لیہ لداخ ءَ بھارتی فورسز ءِ ہلاف برجاہیں احتجاج ءَ مظاہرین شہید کنگ ءِ سرا دفتر خارجہ ءِ رد عمل دیما اتکگ۔ دری کارانی کارگس ءِ ربالکار شفقت علی ءِ ردا مقبوضہ جموں کشمیر ءِ دمگ لیہ ءَ رونما بوؤکیں بھارت ءِ نیمگ ءَ چہ غیر قانونی ویل نہایت تشویشناک۔ خیبر پختونخوا ءِ ضلع ڈیرہ اسماعیل خان ءَ یک ٹرک ویلی ءِ نتیجگ ءَ کم ءَ چہ کم 11 مردم بیران و سئے مردم ٹپی۔ دانہ سرا زرندہ ءِ دمگا ٹرک ءِ بریک فیل بوگ ءِ ویل پیش اتکگ، وہدے کہ ٹپیاں ڈسٹرکٹ ہیڈ کوارٹر ہسپتال ڈیرہ اسماعیل خان ءَ منتقل کنگ بوتگ۔ ترجمان ءِ ردا ٹرک بلوچستان ءِ دمگ خانوزئی ءَ چہ آہگ ءَ بوتگ۔ ہفت لاش ریسکیو 1122 ٹیم ءُ چار دمگی مردماں ہسپتال ءَ منتقل کنگ بوتگ۔ سروزیر سندھ سید مراد علی شاہ ءَ ملک ءِ درستاں چہ مزنیں شہر کراچی ءِ درستیں دگانی نوکاری ءُ مرمت ءِ فرمان داتگ۔ کراچی ءَ سروزیر سندھ سید مراد علی شاہ ءِ چیردستی ءَ شہر ءِ اندرونی سڑکانی تعمیر ءِ درگت ءَ دیوانے برجم دارگ بوتگ۔ دیوان ءَ صوبائی وزراء ءُ میئر کراچی مرتضی وہاب ہم ساڑی بوتگ اَنت۔ اے موہ ءَ کراچی ءَ حالیہ ہور ءَ چہ اندرونی سڑک پرشت ءُ پروش ءِ آماچ اَنت۔ پاکستان ءِ آبادی ءِ لحاظ ءَ چہ مزنیں صوبہ پنجاب ءِ حکام ءَ گوشتگ کہ انوگیں ہور ءُ ہار ءَ قومی ءُ ضلعی سطح ءَ 200 ءَ چہ گیش دگ اثرمند کتگ۔ پنجاب ڈیزاسٹر مینجمنٹ اتھارٹی ءِ ڈائریکٹر جنرل عرفان علی کھاٹیا ءِ ردا ہار ءِ سبب ءَ موٹروے M5 13 دمگاں چہ اثرمند بوتگ، چوشکہ گیش پنچ دمگانی اثرمند بوگ ءِ گمان اِنت۔ محکمہ صحت سندھ ءَ کراچی ءَ نوجوانیں کانگو وائرس ءَ چہ ہلاکت ءِ تصدیق کتگ۔ محکمہ صحت سندھ ءِ ردا لانڈی ءَ 28 سالیں کساب کانگو وائرس ءَ چہ بیران بوتگ۔ جناح اسپتال ءَ آرتگیں مریض چندے کلاک ءَ پد بیران بوتگ۔ لیبارٹری رپورٹ ءَ کانگو وائرس ءِ باضابطہ تصدیق بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ سیکرٹری جنرل سلمان اکرم راجہ ءَ گوشتگ کہ 2022 ءَ پد پالیسی حالات ہراب بوگ ءِ وجہ اِنت۔ عمران خان ءِ کال ءِ سرا باندا پشاور ءَ جلسہ بیت، ما ناانصافی ءِ ہلاف ءَ آواز بلند کنیں۔ 13 ءِ ویل ءِ سرا عمران خان افسردہ اِنت۔ 2022 ءَ پد پالیسیانی وجہ ءَ چہ حالات ہراب بوگ ءَ اَنت۔ گورنر خیبر پختونخوا فیصل کریم کنڈی ءَ گوشتگ کہ اے جلسہ کنگ ءِ موہ نہ اِنت، جلسہاں چہ بانی PTI آزاد نہ بیت۔ جلسہ ٹیکس پیئرز ءِ زرانی سرا بوجھ اِنت۔ فیصل کریم کنڈی ءَ گوشتگ کہ صوبہ ءَ امن ءُ امان ءِ جیڑہ اِنت، حکومت ءِ نیمگ ءَ چہ واضح پالیسی گندگ ءَ نئیت، صوبہ وت مختار اِنت، آ واضح پالیسی ءَ بہ دنت۔ ڈسکہ ءَ ہشت روچ پیسرگیں لیکیج تراک ءَ ستکگیں کماش ءُ بچ اسپتال ءَ بیران بوتگ اَنت۔ گلہ وہاب مسجد ءِ جاہمنند ملک قیصر ءَ سلنڈر ءِ چیک کنگ ءِ واستہ آس روک کتگ، گڑا اے نیام ءَ گیس لیکیج ءِ سبب ءَ سلنڈر ترکتگ۔ چہ 50 سالہ قیصر، ایشی ءِ بچ 10 سالہ جنید ءُ ہمساہگے 4 سالہ موسی گیش ٹپی بوتگ اَنت۔ سئے ٹپی میونسپل اسپتال لاہور ءَ زیر علاج اَنت۔ اسٹیٹ بینک ءِ ردا زرمبادلہ ءِ ردا ذخائر ءَ یک ہفتگے نیام ءَ 2 کروڑ 20 لکھ ڈالر ءِ گیشی بوتگ۔ مرکزی بینک ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں حساب ءُ داد ءِ ردا اسٹیٹ بینک ءِ زر مبادلہ ذخائر 2 کروڑ 20 لکھ ڈالر ءِ گیشی ءَ چہ 14 ارب 37 کروڑ 95 لکھ ڈالر ءَ داں سر بوتگ۔ کمرشل بینک ءِ ذخائر 3 کروڑ 53 لکھ ڈالر گیش بوتگ۔ ایشی ءَ ابید کمرشل بینک ءِ گورا 5 کرب 41 کروڑ 38 لکھ ڈالر ءِ ذخائر موجود۔ سبی ءِ دمگ کجک ءَ دو ٹولیانی نیام ءَ کوہنیں دشمنی ءِ سبب ءَ جنگ ءُ چوپ ءُ تیرگواری ءِ نیام ءَ یک مردمے بیران ءُ یکے ٹپی بوتگ۔ لاش ٹیچنگ ہسپتال سبی ءَ سر کنگ بوتگ۔ بیران بوتگیں مردم ءِ پجار رب نواز مری ءِ نام ءَ بوتگ۔ نہال مری نامیں مردمے ٹپی بوتگ۔ ہسپتال بنشون ءَ گوشتگ کہ ٹپی ءِ جاور باز نگیگ اِنت۔ بلوچستان ءَ آرت ءِ بحران ءَ شدت اختیار کتگ۔ 20 کلو آرت ءِ نہاد 2300 کلدار ءَ داں سر بوتگ۔ بلوچستان ءِ محکمہ خوراک ءِ گورا 8 لکھ بوری گندم اسٹاک ءَ موجود بوگ ءَ ابید رؤکیں سال مارچ ءُ اپریل ءَ گندم بہا زورگ نہ بوتگ، حتیٰ کہ پرانا اسٹاک ہم بہا کنگ بوتگ۔ گوشگ بوتگ کہ تنیگت ءَ صوبہ ءِ گورا ہچ اسٹاک موجود نہ اِنت۔ کشمور ءِ تھانہ اے سیکشن ءِ حدود ٹول پلازہ ءِ نزیک ءَ مبینہ پولیس مقابلہ بوتگ۔ پولیس مقابلہ ءِ نیام ءَ یک ڈونگے ٹپی ئیں جاور ءَ دزگیر کنگ بوتگ۔ دزگیری ڈونگ ءِ قبضہ ءَ چہ سلاہ برآمد بوتگ۔ دزگیری ڈونگ ءِ پجار غلام قاسم ءِ نام ءَ چہ بوتگ۔ ویل ءَ پد اے دگہ ساتھی ویل جاہ ءَ چہ فرار بوتگ اَنت۔ وہدے کہ اے دزگیری ڈونگ سنگین مقدمات ءَ لوٹ بوتگ، پولیس ویل ءِ گیش پٹ ءُ پول کنگ ءَ اِنت۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری ءَ پنجاب یونیورسٹی لاہور ءِ تر ءُ تاب کتگ۔ طلبہ ءُ انتظامیہ ءَ پرتپاک استقبال کتگ۔ D G I S P R ءِ لیفٹیننٹ جنرل احمد شریف چوہدری ءِ نودربراں گوں ہاسیں نشست بوتگ۔ نودربر مادر وطن ءِ دفاع ءَ پاک فوج ءَ ہم کوپگ بوگ ءِ عزم درشان کتگ۔ لیفٹیننٹ جنرل احمد شریف چوہدری ءَ وائس چانسلر پروفیسر ڈاکٹر محمد ءُ فیکلٹی ممبراں چہ ہم گند ءُ نند کتگ۔ افغان شہری ءِ واپسی معاملہ ءِ سرا بنجاہی حکومت ءَ خیبر پختونخوا ءِ پنچ افغان مہاجرین کیمپس بند کنگ ءِ فیصلہ کتگ۔ وزارت سفیران ءَ جارانک ءَ شنگ کتگ۔ حکومت ءِ فیصلہ ءِ ردا کیمپس ءَ سے ہری پور، یک چترال ءُ یک دیر اپر ءَ قائم بوتگ۔ زمین صوبائی حکومت ءُ متعلقہ ڈپٹی کمشنرز ءِ بابت ءَ احکامات شنگ کتگ۔ بنشون ءِ ردا ہری پور ءِ پنیان کیمپ ءَ گوستگیں 40 سال ءَ 1 لکھ ءَ چہ گیش زائد افغان مہاجرین رہائش پذیر بوتگ اَنت۔ ترک صدر رجب طیب اردوان ءُ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءِ نیاما ون آن ون گند ءُ نند بوتگ۔ صدر ٹرمپ ءَ اردوان ءَ گوں گند ءُ نند انتہائی شاندار گند ءُ نند قرار داتگ۔ ترکیہ ءِ صدر رجب اردوان ءَ وائٹ ہاؤس ءَ امریکی ڈونلڈ ٹرمپ ءَ گوں اہمیں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءِ نیاما امریکی صدر ءَ ترک صدر ءَ شام حکومت ءِ بدلی ءِ کریڈٹ داتگ ءُ گوشتگ کہ شام ءِ سرا عائد بندش صدر اردوان ءِ درخواست ءِ سرا ہلاس کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءُ فیلڈ مارشل سید عاصم منیر ءَ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ چہ اوول آفس ءَ گند ءُ نند کتگ۔ جارانک ءِ ردا مزن وزیر ءَ صدر ٹرمپ ءَ امن ءِ علمبردار قرار دیان ءَ آئی ءِ قیادت ءَ جرات مندانہ، دلیرانہ، فیصلہ کن قرار داتگ۔ شہباز شریف ءَ گوشتگ کہ صدر ٹرمپ ءَ پاکستان ءُ بھارت ءِ نیاما جنگ بندی ءِ آسراتی فراہم کتگ۔ کمشنر کوئٹہ ڈویژن شاہ زیب کاکڑ ءُ ڈپٹی کمشنر کوئٹہ مہراللہ بادینی ءَ پریس کلب کوئٹہ ءَ میڈیا ءِ نمائندگاں گوں تران کنان ءَ شہر ءِ جیڑہ ءِ گہتری ءِ درگت ءَ تفصیل گوشتگ اَنت۔ کمشنر شاہ زیب کاکڑ ءَ گوشتگ کہ میڈیا ءَ چہ انٹریکشن ءِ مقصد مہلوک ءَ گپ ءُ تران ءِ وسیلہ ءَ ہوار کنگ، آہانی جیڑہ ءُ تجاویز تچک ءَ اشکنائینگ ءُ سمجھگ باں۔ پبلک پرائیویٹ پارٹنرشپ ءِ ردا جتائیں منصوبہ چلائینگ بوگ ءَ اَنت۔ کندکوٹ ءِ تھانہ بشپور ءِ حد ءُ بند ءَ انڈس ہائی وے ءِ سرا ڈونگ ہندو یاتریانی قافلہ ءِ سرا تیرگواری کتگ۔ چریشی ءِ سرا پت چک ٹپی بوتگ اَنت۔ پولیس ءِ ردا ٹپیاں ہسپتال ءَ سر کنگ بوتگ، چوشکہ ٹپی بوتگیں مردمانی پجار منیش کمار ءُ انیل کمار ءِ نام ءَ چہ بوتگ۔ بیلجیم ءُ پاکستان ءِ وزرائے خارجہ ءِ نیام ءَ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءِ دیوان ءِ موہ ءَ نیویارک ءَ گند ءُ نند بوتگ۔ نائب مزن وزیر ءُ وزیر خارجہ سینیٹر محمد اسحاق ڈار ءَ اقوام متحدہ ءِ جنرل اسمبلی ءِ 80می دیوان ءِ موہ ءَ بیلجیم ءِ ہم منصب میکسیکی ریوٹ ءَ چہ گند ءُ نند کتگ۔ اے موہ ءَ دوئیں راہشوناں پاک بیلجیم گیش بوگیں دو نیمگی سیادی ءِ تبادلہ ہیال کنگ بوتگ۔ بیجنگ ءَ پاک چین اقتصادی راہبندی سی پیک ءِ ردا چاردمی ہمگرنچی تعاون کمیٹی جی سی سی ءِ دیوان بندات بوتگ۔ ایشی تہا دوئیں ملکانی وزرائے منصوبہ بندی، حکام ءُ ماہرین ساڑی اَنت۔ دیوان ءِ مشترکہ صدارت بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءُ آئی ءِ چینی ہم منصب ءَ کتگ۔ افتتاحی مراگش ءَ چہ تران کنان ءَ احسن اقبال ءَ گوشتگ کہ پاکستان ءُ چین برات اَنت، سی پیک فیز 2 نوجوان ءُ مہلوک ءِ واستہ دیمروی ءِ نوکیں باب ثابت بیت۔ دشت ءَ تراک ءَ چہ اثرمندیں ریلوے ٹرین ءُ پل ءِ مرمت ءِ کار برجاہ اِنت۔ ریلوے حکام ءِ ردا متاثر پل ءُ ٹریک ءِ مرمت ءَ گیش 2 روچ لگیت۔ 23 سپتمبر ءَ دشت ءَ چہ جعفر ایکسپریس شش بوگی ٹریک ءَ چہ در اتکگ اَنت۔ دشت ءَ تراک ءَ چہ ریلوے پل ءُ ٹریک ہم تاوان رستگ۔ عرب ءُ مسلم ملک ءَ اسرائیلی مزن وزیر نیتن یاہو ءَ مروچیگیں اقوام متحدہ ءِ جنرل اسمبلی ءَ بوؤکیں خطاب ءِ بائیکاٹ کنگ ءِ فیصلہ کتگ۔ اسرائیلی مزن وزیر ءِ تقریر ءِ نیام ءَ اے ملکانی مندوب اسمبلی ہال ءَ شتگ اَنت۔ زانگ بہ بیت کہ مزن وزیر شہباز شریف ہم مروچی اقوام متحدہ ءِ جنرل اسمبلی ءَ چہ گپ کنت۔